سلام جنرال تادس ورده كينقساقس تأزيزو نكينقساقس تأزيزلو اتي مغنيات دما مستي اب وسنا وسن كمون اب تግራይ زحزن سبر زينا تسمعلو سبر حمازينا امونغو خلت حوات وجا تخفيتو امونغو تي دي افن امونغو حرامريتن اتيا تفرح نور ነገር ተፈጽሞሎ امونغو تي دي افن حرامريتن ያዙል ተጋደልቲ ደሞ አንተ ተخص ተخفيتلو كمون بتعم زحጉስ سبر زينا ونالو كاب ኤርትራ ዝተፈትሑ ተጋሩ عبي بسرات ملأ حزب تግራይን حزب ኤርትራን እውን ይውልና ኢና ናምን كمون ناي سب تيك توك تصلالون انا قصلዩ سونت كم زي تستخاخل خون زقالس بمتاي تاي دخت مغمغي زمغمغي طحلو خم دي القبر يا نقدم فقرينا زنبرت مس اب فقري سيكس ان غبرنا فيديو تقارصنا نيرا وحفاتكم مچرش حسادات مدر طبانات اسي بزعبا زيم غلطو مكنرينا سناي مكتتال علنا دو اي سمع لي علنا دو كيم دوم شكرك بوم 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 سلام سلام تطبق شي انترنت متقلتي كعب سلام نمدنا بدحان ها بدحان متصاخم اسمع What's happening? أكم جرتو جر آلن وسهلن كيف حالكم نيها وناولنا بشينا نجا محتني ناولنا بسوا مدونا جميرنا يلنا قد ما بدنا مخنا نزل channel تحدث لهم خمسة سبسكرايب مقارنهم كيترسوا كم ما نزل فيديو زي لايك أو كلهم لايك غيركم يكم بزيك خلتسب مالي دخل رجزالي أشوف طلتي أنا لما عندي مدرنا ما كم تلمد أو زلون أزرب زلو زعبات كندينا كم هم بتعمل سوون زناقعن فيديوهات ما تداليهم اللو لا صوتنا مستعينا لو قتولنا كنا خلينا نقول اللي بدنا خلينا نقدرنا كعب سلام نصور لغنا channel بلا حمد عم تقرن إيتوانا حتى بلا فلاي نقتصل أشوف طلتي كم توقعنا لومي سنبتيو سنبتنا بزا فيديو زي نجمر سنبتيو استمرقكاتم دك عبيتي تمرعكم واسويتي او غزاكم برهان تبرهن بي جقج خالي تمص سويتي ايها وخاتم سؤال تمرعكنا لا غزاكم برهان لمص برهان لغبر بي جقج خالي لمص عينت سؤال ايها وخوم دك عبيتي كمرعيل لليسات شير غورلوم سناي سنبت حدار لكم لا ببرهان يمر حدارهم سناي معاك آمين استي أو حدر لكم آمين ولو جنا أنا حدر كنخدون آمين نقول يا بتحلى يا هنزله الحليني يا اخو اشي مسمانينا مش موريل بيتي اشي موريل بيتي كرمنا فوتو مخادنا زغون عطا حطك ما تسونت كام زي تستخاخل خون زقالس بمتاي تاي دخت مغمغي زمغمغي طحلو خم دي القبر يا بتحلى يا هنزله الحليني يا اخو شي تسخي مالت كم زي تعلنا ملع خم تستاخل كس نزن رغور تغت مالت تمحل في ملقت لك تحلي بلع نخطنا دي ايوه قرصنا حلوه تحلي بلع እሺ በዛ ላይ ረጎርቲ ስምዓ ንኽትቀጥና ጥሕሎ ብላዕላት ክነላ እሺ ቅድምና ፎቶ መኻድና ነው ዓለኸ 10 ክንዴ ሪት ትገብሪ ተሐቅዲ ማለት እዛ ሓፍትና እዚኣ ሰውነታ ደስ በሃሊ ልክኾን ዝገበረስ ጥሕሎ እዩ ሄሎ ወላዲተ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝከበር ረጎርቲ ኣሕዋተይ ከዝኩ ኣይሰኣኒ ሓደ ረጎርቲ ኣዋል ገዘፍቲ ኣዋልድ ቀጥና ኢለንኮ ጥሕሎ ምብላዕ ክጅምራ ይኾና ኮይ እንድሕር ዚ ቪድዮ እዚ ግን حقدي احات يتراتر لكون حقون كون يخليو زحفتنا زيا بسنك طحلون خمزي لا كتكون تخليا استي مكروم وصيتو او كومنت تقمطالنا اسي ابزي الله طعمت درفون كلهم شير غبروا زمسجن يحجوز زعجس يحيال زواهل لي لبام يا اخلن مبال زفلت يحفتام كبهال سميعي انتس امينلو انتس كصننا قنت سماميعي دحنك حلفيونا بلوني كب عيني رئي ابيت ويخندي دي حليف حات خمزل بولو طعم دمص زلهم سبات ኣብ ገዛኦም ኮፍ ኢሎም ኣለዉ እዞም ንእሽተይ ድምፂ ዘለዎም ሰባት ይሕሙስና ኣለዉ እዚ ማሕበራዊ ሚድያ ገደደ ኣምናትኩም ገደደ እስቲ እዛ ኣዴና እባ እዛ ሓፍትና እዚኣ እውን ሽኮሪናታት ኣወዳት ሃይ በሉኒ ትብል እስቲ ንስማዕ ሽኮራት ኣወዳት ሰላም በሉኒ ደረት ለለኩም ሽኮራት ኣወዳት ስልኩም ፅርያት ሃይ በሉኒ ሓዳር ለልኩም ማለት ሓዳር ለወዳነ ይፈቲ سيلكم هاي بتشاورني
هاي بتاع أم قناة جودت شكرات كردل الله هاي والنشر طيب عادي حات ما هتجيك أيرن لا حات ما رامن قدمس أودات يوم دفرت لبالنيرو خذكوا أودات حفرت روين است أنا حفيرة هاي ولنت في اللمة صت تكاسي لدلنن ها شكرات ودات سلام بولني سلخم صريات هاي ولني خمس ليلة استي هاي ولوا ناخذكم يا هاي ودات سينجل لي بزح لي ما كلكم هاي توالو سلام توالو استي أوزو نور زين لنا نسمع نوري زينا ماشي هذا مرعوي ندحم وغير مدك قبل سويتنا تصبين طلو ويزر حماده وعدك خدادنا مساعته عصبيت مسيرات تزل كم تبلا أنا أي مسؤول عدر قم قبل عدر قم لا نور قبل ملا شيء ما يبحق نور لخون زينة ايش عطري سبر زينة أرست زينة حج خاطي تجمير له نوري زينة بقى زوم نورتات نوري زينة إلك جمر خل الله نوري زينة بسي أوزون أفكرت خلبتات اللهم ده عندنا أو أفكرت خلبي ما أفكرت إنسان أسي إذا فيديو يعني كتتل ماشي سيجاري نقرأ كلهم من مسيو كي تعمل دمتكم خلبتكم بعلها ولعيكم من كيزازيا نقر لكم أنا رأي نقر لكم استي حليا أردت تحش كده فيه هو العيبة كام على حلي نقر لكم أنا وين ما رأيت تقتلوا تحلي له هذا حلي خد زنسقة حلي خيندو حلي خدو ازيد ايو سقا دلك كانوا قششها دلك ساعة من قششها جوز انا بتعمل فوتو كشراية معنا أو صرح مسرح لك كأزودي مسؤيب حدث والعقل شي بقى زودي بقى هنفنفيت لي قال سيجاري مني هنفنف لي بالواد بقى تايل فطر لحات مالت خلون مسمع جميرهم بايزوي حقي مالت كوي بقى حقي هم خلو امون زبال يلي بقى هم خلو امون يلي እስቲ ኣውዝውን ፈጺምኩም ናብ ፍሪጅ ከኣቲ ዘይብሎም ምግብታት ይብለና ኣዝሓውና እዚ ኩላትና ونسمعዮ ጠቃሚ ሼር ونግበሮ ፈጺምና ኣብ ፍሪጅ ከነጥፎም ዘይብልና ምግብታት እዞም ትሪእዎም ዘለኹም ብምልኦም እዚኦም እዞም ሕጂ ተወሳኺ ዝነግረኩምን ፕሊስ በጃኹም ኣብ ፍሪጅ ከይነእትዎም ስለምንታይ እዞም ኩሎም ኣብዚ ትሪእዎም ዘለኹም ጻዕዳ ሽጉርቲ ዝተቆልወ ቡን ፓብሪካ ቀይሕ ሽጉርቲ ኩሎም እዞም ትሪእዎም ዘለኹም ፕሊስ ኣብ ፍሪጅ ከይነእትዎም እዞም ንሪኦም ዘለና ብብርቱዕ ዛሕሪ ባክቴርያ እዮም ደፍርዩ ጣዕሞም እዩ ዝቕየር ብባህሪ እዞም ምግብታት እዚኦም ኣብ ብርቱዕ ዛሕሊ ናብ ምንታይ እዮም ድቕየሩ ናብ ባክቴርያን ናብ ምስባብን እዮም ድቕየሩ ውሽጦም ይስብብ እሞ ከይረኣናዮም ምስ ንበልዖ ብሕክምና ክሓውድ ደይክእል ሕማም ከነጥር ንኽእል ማለት እዩ ክሳብ ሞት ዘብፅሕ ሕማም ክንሓምም ንኽእል ኢና ስለዚ እዚኦም ኣብ ብርቱዕ ጠሊ ኣብ ፍሪጅ ከነእትዎም የብልናን እንድሕር ኣብ ፍሪጅ ተኣትዮም ጣዕሞም ይቕይር ይስብቡ ባክቴርያ ኣብ ውሽጦም ዝገብሩ እዮም ኩሉ ግዜ ተቃልቡ እንድሕር ደኣኹምኩም ኣብ ሱፐርማርኬት ኣበይ ቦታ የቐምጥዎም ርኢኹሞም ኣለኹም ኣብ ፍሪጅ ኣየእትውዎም እዮም ኣብ ደሓን ዝኾነ ቴምፐሬቸሮም ተሓሊኡ ዝቕመጡ መብዛሕትኹም ትፈልጦኹም እቶም ደይንፈልጦ ግን ፕሊስ ኣብ ኖርማል ቦታ ነቐምጦ ታንኪዩ ንዝመፅእ ሓበሬታ ንምክትታል ግሪን ሾው ፎሎው ሸር ኮፕሊንግ أشوف تغلتي زعمنا زحلفو زلو ملخت حقي بفلاي نحنا حبوش زخونه يخون ناب فريج مئتاوي نانا فوتي زخونه يخون بقى لخلاتنا تقام سلا زخونه زوم حاونا تقاسم مغبتات يخونو تخلتات ناب فريج تزينتي بالي انون شوف تغلتي استي ناب سب تيك توك صلال نخد اذا حاونا زي صلالو ناوسخاي استنتاي همز بل زلو نسمع
ኦርቶዶክስ በአላህ አስላማት ድማ በማርያም ሒዘኩም እዚ ቪድዮ እዚ ከይተሕልፍዎ ናቅድም ፍቅረኛ ዝነበረት ምስ አብ ፍቅሪ ሴክስ እናገበርና ቪድዮ ተቃሪጽና ነይራ هذا دم بتفيديو ستفاررحن لا وي 1 مليون قرش هبني وي دم هذا فيديو زي كبسوت ينا بل تفاررحن لا احواتي بيزاكم ردوني 1 مليون قرش وي هبني ياتبلن لا هذا انا عقلي كم عقلي صويوني هذه جن انا زمتن لا عقلي صبن لو تحانق يمتن لهم احواتي كاب هوتي نستحاورني 1 مليون اكيوكم سنزاغوال زاكها مغايو هيوتي كتوصلي بليز حجزونا احواتي شيرنا غوركم نا كله صحلي نا عبي تيك توك ولا سرح اللي يوتيوب ولا تون بيزاكم زي 1 مليون قرش غاب قلم تصلي بليز تحاورني منينا خنتحاور مسيل كابرازر انت قالنا كنتحاورا بقى بوستيو بيزاكي بقى بيزاك بوستيو هنا كنولا وقتا غوري خات لنا زل خبرازر كحنا قيلخا نو اي تتحنق ندي خنور لايلنكا ايش يلخا كحنا قيل درفك درف يلخا صبق اي تتحنق بك حنا قيل خدرف ما درف لنكا خذ خع 1 مليون غنزب امص وي دما كحنا قيل بايزوي تتحنق معرفنا نيرنا حق النجار اسخاون معرفها نحنا اول معرفنا تا قال كبوستو يتلك الاول معرفت نيرا That one there was a violation. Personally, I wouldn't have it. شفت استي نبتي زغصل هلون ازراربت زلو زعبتات كوسدكم اسر ما حدا ناي تግራይ ጉዳይ ብዝኸጽ አዚ ኣብ ትግራይ ብዙሕ ዘፍርሑ ነገራት እናተፈጠሩ እዮም ብ ሎም ዕለት ኣመንጎ TDF-ን TPF-ን ውግ ከም ዝተኸፈተ ሰሚዕና ኣለና እስቲ እዛ ቪድዮ እዚኣ ንከታተል ሰበር ሕማቕ ዜና ኣመንጎ ክልተ ኣሕዋት ውግ ተኸፊቱ ከመልካ ከም ተቕርቦ ብጣዕሚ ዝሕዝን حالتات سراوي تقراي TDF-ن حالتات سلام تقراي TPF-ن نحن لو 23 تقمت 19 منتنا متمرت وج يكايللو امنغو ورداري يعزبن وجراتنا ابزر كبو كبابتات كابراكاتاك سبع دور ابزلو مسبري اتوج زفصم زلو بطعمي لبخا زسبر تكبار محقوسي صلاتنا روخنا أشوف تطلتي كم سمعوا زلهم زلوا زينات عزيز زحزني أمانجو TDF-ن TPF-ن وج 5 سمعنا زلنا أتي بتعم زحزن نجردما بخلوتيو سايد TDF-يو أتو تخص جميروه كمون TPF يوم أتو خينات جميروه زلوا زينات ناوص يوم أسيز فيديو زين كتاتل أتيات فرح نور نجار تفوت يمولو أمانجو TDF-ن حرام مريتين يازول تجادلتي لما عنتي تخص تخفيت له أتو تخص دما أتوم حرام مريتين يازول تجادلتي لما عنتي أوراي عزون مانجو جرات نتركب راكات بالبوتا موسيوم تخصي راتي حسلستي وراح يخطط 19 عام تمرت خفيتهم له زنجر زي خوني الخال لما عند بريزنت زيهم حدار تجراي جنرال تدس ورده أورا يعزو عدتنا جورنا هلي لما عند بمزع تخص خفيتهم له اسكا خزدمات كيف من معين تخص ملاش هاوي زلو اسكا خزدما احواتينا نابولتكا فالي بولتكا فوت حقبنا تلي خوينجين العنيا تقولوا لهم تخصجين تطون نحلي برهم سقوم تكوسدي ولا تديف او زركب حواتهم تعلمهم وبيسهم ويش ما قلب بمزداد اطو كوبلن غورهم تلي خوين تديف ناموته سلام قبر سالي خير او علم سقوم تكوسد وسين له ناخذ سد ما شير بوسكوبنا غور موصحوا يغنلي زي حونا زقربو زلو حرا مريت تي تخص 5 جمورو بتحدا سايد زوص زلو زينا ون نسمع كاو حرا مريت سلاماتكم يلهم كاو حرا مريت حدش مبالك نكافلكم اطوات من جرنو على حالتا سلام تግራይ ኩናት خفيتهم አለው ኣብ ከባቢ ራካ ዝበሃል ኣብ ወጀራትን ራያ ዓዘቦ ማእኸል ዝርከብ ቦታ እጥዋት መንጀርኖ ኣብ ልዕሊ ሓይልታ ሰላም ትግራይ እውን ኩናት ዝኸፈቱ እንትኸውን እዚ እውን እዚ ጉጅለ እዚ ትግራይ ናብ ዘድለ ኩናት ንምታይ ኣለኒ ዝበለ ኩሉ ዕጥቁ ሁሉ ይትኩስ ከም ዘለዎ ዝበፅሐና መረዳእታ የመላኽት ኣሎ ኣብ ዕጥቃት መንጀርኖ ዘለኹም ሓይልታት ምክልኻል ትግራይ እውን ናብ ሓራ መሬት ትግራይ ወይ ከዓ ናብ ገዛኹም ብምኻድ ዓርስኹም ካብ ሞትን ካብ ዘድለ መጉዳእትን እውን ዓርስኹም ክተድሕኑ ብዘጋጣሚ ዛዕታ ነቕርብ زي بزي كونات خنبر زلا زي خال نات حزونا تقرا كل ليت قدرون يسرح دلو جلاي تبجلا زون وقتلو بزقاطامي ساوتنا نقرب يقنن شو طلتي اتي زوط زلو حبريتات كم تسمعوا زلهم بلوم علت 23 تقمتي 2018 عامه مرت كونات كم استخفتينا نسمع زلنا اسو دما امونغو TPF-ن TDF-ن تكونات مني جميرو بلاي قدس زوم خلت حيلتات زيوم كن احواتنا يوم ناينا يوم تي انا بطعم زحزنن زلو كن بخلوتيو سايد خوينم بولو قروص زبلو احواتنا الله بفلاي بز فيسبوك قص كاب تعذبخو انتاي بلو يدف الله الهم شير يغبرلو لك خم عاوت خم صبو نجر يوم شير زغبرو زلونا حنا حدا سب عشنتكو ازيو زغرم
مكايو نمن يزدفع زلو نحاوخا يزدفع لخا زلو باي ذا واي اتاخم زي لخا بوست زغبرخا خندي سلام لكورد خندي تنغاغيروم بسلام زفتحو بلوم قرصوم ودؤوم زبلو خزون بفلاي امونغو تديفن تي بي افن تفوتيرو زلو ناي توكسي نكرغاغا خزون عبيت شماغله كاتيو كحوس ولوم خزون امونغو تديفن تي بي افن زلو افلالاي بسلام ببوليتيكا زفتح نغري بكينات زمص مفتح يلي خزون بفلا ايتي بتعم زحزنكا اوزي كينات زي سعراي زبال يلن كلاتنا احواتنا بالغصل بلوم علتون بريزيدنت تادس وردون نابرايا اغنيو نيرو اسي اذا فيديو زي انا كتاتل بريزيدنت غيزا محضر تግራይ لتراجنا تادس وردا ابزوا دبب تግራይ عدته كيدلو اتي عدت كابلي غيزا محضر تግራይና አመራርሓ ነበርት ዘባደሩ ትግራይ ተረኽብሉ አበረዳ ራያ ዓዘቡ ኣብ ስራሕቲ ኢንቨስትመንት ዘካየ ዘሎ اشوطلتي كم سمعوا زلهم بريزيدنت تادس ورد دما ابرايا يزركب بالقصل ابعودت زلو بريزيدنت تادس ورد زمرح دما نكينقاساقس تازيز زلو اتي مغنيات دما مستي اب وسنا وسن رايان وجراتن زلو غونصن اغرغرن شعيبو ابتي لمعاتاوي عودت ناتساتفو زنبرو بجون موديد زمرح اززت عودتاوያን አቋሪጾም ናብ مخوني تمليسهم ملو كمتي سلتريو زلهم بريزيدنت تادس وردون منقسقاس الكي يقبر تعازيز الله مخناتو صبق خناتات سلازي يلا مالتو يتي منغدي ل بريزيدنت تادس وردون هلون ونزفرح سلازي خونا مالتي بالقصد ግን خزون امونغو تي دي اف تي بي اف زغبر غونصي ወይ ድማ ዝግበር ኩናት ትክክል ዘይኾነ ኩናት እዩ እሕዋት ለሕዋት ዝሞትሉ ኩናት ክንድግፍ የብልናይ خزون امونغو ክልቲኦም እሕዋትና ዝግበር ኩናት ተሓተቲ እቶም መራሕትና እዮም እቶም መራሕትና ብስንኪ ናዮም ስንፍና እዩ او خمزي وديقنا زلنا اشوف تقتلتي استي نابتي زقصل زحقوس سبر زيناون بلوم على تسمع له كاب ايرترا نبزح عامታት تاثيرهم زنبرو ميتي زخون سبات ايرترا خمس فتحتهم حبيرالا استي هايله ددبيت زوصو حبريتا نسمعيو سبر زينا عين حيزنا لكم مسينا زلنا عبي بسرات ملا حزب تግራይን حزب ايرتران ونيولنا عين نعمن نايلومي سبر زينانا حصرب بيلنا درجه ليت ساعات 3 يزلو ግን كحدر زي يخل ስለዝኾነ حጎስ كنكافل ስለዘለና ዓብይ ብስራት ነመከፋሊና ተራኺና ዘለና ማለት እዩ ዓብይ ብስራትና ናይሎሚ ሓደ ጥራሕ ኣይኮነን እቲ ሓደ ዓብይ ደደቢት እውን ከም ደደቢት ህዝቢ ትግራይ ከም ህዝቢ እናሓተቶ ዝነበረ ኣብ ኤርትራ ተኣሲሮም ዝነበሩ ተጋሩ ናብ ዓደም ክምለሱ ዕድል ምፍጣር እዩ እዚሁ ሓደ ዓብይ ካብቶም ዓበይቲ ሰበር ዜና ኢልና ሎሚ ክነቕርቦም ወሲና ሒዝናዮም ዝመፃና ሓደ ንሱ እዩ ልዕሊ 100 ዝኾኑ ተጋሩ ኣብ ኤርትራ ተኣሲሮም ዝነበሩ ብዝተፈላለየ ምክንያት ማለት እዩ እዚኣቶም ናብ ትግራይ ንኽመፁ መንግስቲ ኤርትራ ፈቂዱ ነዚዩ ዘሳልጡ ዘለው ነዚዩ ዘተሓባብሩ ዘለው ሰባት ብዘቕረብሉ ፈቂዱ ናብ ትግራይ ክምለሱ እትዕድል ተረኺቡሎ እዚኣቶም ዞም ልዕሊ 100 እንብሎም ዘለና ብዝተፈላለየ ምክንያት እዮም ተኣሲሮም ነይሮም ክንብል ከለና ካብኣቶም 4 ክጠቅስ እየ ተሓንቲ ኣብ ውግእ ኢትዮ ኤርትራ ዝኸዱ ድሓር ግን ተመሊሶም ናብ ኤርትራ ዝኸዱ ማለት እዩ ኣብ ውግእ ኢትዮ ኤርትራ ናብ ትግራይ ዝመፁ ያው ኤርትራው ተባሂሉ ካብ ኢትዮጵያ ናብ ኤርትራ ካብ ኤርትራ እውን ናብ ኢትዮጵያ ይመጽ ስለዝነበረ ተጋሩ ኮይኖም ሽዑ ዝተመለሱ ነገር ግን ድሓር ተመሊሶም ዝኸዱ እሞ እዚኣቶም ብዝተፈላለየ ኣገባብ ተታሒዞም ዝነበሩ ማለት እዩ እቲ ካልኣይ ኣብ ውግእ ኢትዮ ኤርትራ ከይዶም ካብዚ ናብ ኤርትራ ከይዶም ድሓር ግን መለለይ መንነት ዘይብሎም ስቂሎም ምስቲ ህዝቢ ተሓዊሶም ኣብኡ ዝፀንሑ እዮም ኢሎም ሓቢሮምና ኣለዉ እቲ ሳልሳይ ኣብ ሰራዊት ዝነበሩ እዚ እቲ ዝገርም ሳልሳይ ብጣዕሚ ይገሪምን ኣነ እውን ኣብ ሰራዊት ዝነበሩ ኣብ ናይ ኤርትራ ሰራዊት ዝነበሩ ግን ተጋሩ ዝኾኑ ተጋሩ ኢና ንሕና ኢሎም ዝኣምኑ ኣብ ሰራዊት ዝነበሩ ንሕና ከምዚ ኢና ነገር ግን ሕዚ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ተፈጢሩ ዝኒሄ ክፍተት ኣብቲ ማእኸል ንሱ ክንኣቱ ኣይንደልን መንነትና ከምዚ ስለ ዝኾና ትገብሩ ግበሩና ኢሎም ባዕሎም ኢዶም ዝሃቡ መንግስቲ ኤርትራ እውን ዝኣሰሮም
እቶም ራብዓይ በዲኦም ወይ በቦኦም ተጋሩ ዝኾኑ ወይ በዓልቲ ቤቶም በዓል ቤታ ተጋሩ ዝኾኑ እዚኦም እውን ምስ ናይ ፀጥታ ጉዳይ ምስ ናይ ድሕንነት ጉዳይ ተታሒዞም ዝነበሩ እዚኦምን መሰላትን ኣብ 4 ክፋል ኣቕሚጠዮም ኣለኹ እዚኣቶምን መሰላትን ተታሒዞም ነይሮም እና ከምዚኦም ዝበሉ ልዕሊ 100 ዝኾኑ ሰባት እዮም ዕድል ረኺቦም ዘለዉ ሕዚ ማለት እዩ እዚ ዕድል እዚዩ ረኺቦም ጥራሕ ግን እንተይኮነ ብጣዕሚ ደስ ዝበለኒ ለምቅነ ተስታውስ እንተኾንኩም ናብ ቻናልና ተመለሱ እሞ ረኣይዎ 3 እንዴን ነይረንተን ንፅዋዕ ነበርና ኣብ ደደቢት ኮይና እታ ራብዒይቲ ስም ዝርዝር እውን ወሲኽና ክንድዚ ዝኣክል ናይ ሓደ ቤተሰብ 6 ኢልና እውን ዝወሰኽናያ ኣብ ኤርትራ ተኣሲሮም ዘለዉ ይመለሱ ዝብል ነይሩ እዚ ምርካቡ ሓደ ብጣዕሚ ክነድንቆ ዝግባአና ክነመስግኖ እውን ዝግባአና ኮይኑ እንዳሃለወ እዚ ግን ጥራሕ ኣይኮነን ኣብ ኤርትራ ኣብ መንጎ ዓድዋን መንደፈራን ናይ እግሪ ኩዕሶ ውድድር እዩ ነይሩ ነዚዩ እግሪ ኩዕሶ ውድድር ጥራሕ እንተይኮነ ህዝቢ ዓድዋን ህዝቢ መንደፈራን ይራኸብ ዝብል ትዕድል ተፈጢሩ ናፍቱ እቶም ተኣሲሮም ዝነበሩ ዝረኸብዎ ዕድል የክወስደኩም ህዝቢ ዓድዋን ህዝቢ መንደፈራን ክራኸብ እሞ ህዝቢ መንደፈራ ንህዝቢ ዓድዋ ተቐቢሉ ህዝቢ ንህዝቢ ረኽቢ እናተገበረ ስለ ዝፀንሐ ማለት እዩ ኣብዚዩ ናይ ኩዕሶ እግሪ ውድድር እውን ስለ ዝነበረ እዚ ገይሮም እቲ ሰርፕራይዝ ዋላ ባዕሎም ቶም ኩዕሶ እግሪ ተፃወትን እቲ ዝኸደ ህዝብን ኣይፈልጥን ኣብዚ መድረኽ እዚዩ ኩዕሶም ተፃዊቶም ተዝናንዮም ከምቶም ቅድሚ ሕዚ ዝግበር ዝነበረ ረኽብታት ክምለሱ እዩ ነይሩቱ ሓሳብ ማለት ና እሳቶም እውን ከምኡ እዮም ዝፈልጡ እቶም ተኣሲሮም ዝነበሩ እቲ ዕድል ከም ዝፍጠረሎም ኣናጊሮሞም ነይሮም እዮም እቲ ዕድል ግን ካብቲ ተኣሲሮምሉ ዝነበሩ ወፂኦም ናፍቱ ህዝቢ ንህዝቢ ረኽቢ ዝተገበረሉ ቦታ ከም ዝኸዱ ኣብኡ ከይዶም ምስ ህዝቦም ተራኺቦም ተመሊሶም ናፍቲ እስር ቤቶም ከም ዝኣትዉ እዮም ዝፈልጡ እምበር በሉ እምበኣር ሕዚ ትዕድል ተፈጢሩ ኣሎ ክኸይድ ዝደሊ ንትግራይ ክኸይድ ይኽእል እዩ ኣብዚኣ ክነብር ዝደሊ እውን ክነብር ይኽእል እዩ ዝብል ክልቲኡ ዕድል ተዋሂብዎም ክነብር ዝደሊ ኣብኡ ዝመረፀው መሪፁ ምክንያቱ ከምቲ ቅድም ኢለ ዝበልክዎ ወይ ሰበይቱ ወይ ሰብኣያ ኤርትራውያን ዝኾኑ ከምቱ ኣብ 4 ከፊለ ዘቐመጥክዎ ወይ ገሊኦም ብናይ ኢትዮ ኤርትራ ኩናት ካፍቲን ናፍቲን ተፈናቂሎም ዝነበሩ ስለ ዝኾኑ እቲ ዕድል ተፈጢሩሎም ኣብኡ እውን ክነብሩ ንትግራይ ኢና እንተኢሎም እውን ንትግራይ ክመፁ ትዕድል ተፈጢሩሎም ኣብቲ ኣደባባይ ተዘሪብዎ ማለት እዩ እዚ ተባሂልዎም ዝመረፀ ኣብኡ ተሪፉ ትዝመፅእ ከዓ ናብ ትግራይ ንክመፅእ ተገይሩ ኣሎ ኣብ መንጎ እቶም ኩዕሶ ተፃወቲ ዝተገበረ ሕውነታዊ ረኽቢ ሕውነታዊ ፀወታ ሓደ ዓብዪ ኣቺቭመንት እዩ እቲ ህዝቢ ንህዝቢ ረኽቢ ኣብታ ቦርደር ዘለዋ ጥራሕታ ይኮነ ካብ ዓድዋ ናብ መንደፈራ እዩ ኣትዩ ዘሎ ሕዚ ይኣቱ ከም ዘሎ ይራኸብ ከም ዘሎ ይደምቕ ከም ዘሎ ዘርኢ እዩ እታ ብጣዕሚ ዝሐጎሰትኒ ንዓይ ብፍላይ ኣብ ዝተወሰኑ ነጥብታት ሲሪየስሊ ዘልዕሎም ነጥብታት እናልዓልኩ እዚአን ክግበር ኣለወን ስትራቴጂክ ንምግባር ረኽብና ብሱል ክኸውን ረኽብና ዘላቒ ክኸውን ኢለ ዘልዕለን ዝነበርኩ ካብኣተን ሓንቲ እያ እዚኣ እዚ ካሊእ እውን እንተሃልዩ ክምለስ እዩ ግን ብርኡይ ኣብዞም 4 ክፋላት ከፍ ኢለ ዘቕረብክዎም እዚኦም ንምምላስ ምብቅዖም ብጣዕሚ ሕጉዝ እየ ኣነ እሱ እውን ይኾን ዘለዎ ትግራይ ዘሎ ክፍታሕ ኣለዎ ብኤርትራ ዘሎ ክፍታሕ ኣለዎ ኣብ ትግራይ እውን እንተሃልዩ ቀዲሞም ተለኣኹ እዮም ዋላ ናይ ምሩኻት ናይ ኩናት እውን እንተይተረፈ ቀዲሙ ዝተለኣኸሉ ኩነታት ነይሩ እዩ እዚ ንሕልፎ ዝነበርና ስለ ዝኾነ ኣብ ኤርትራ ዘሎ ግን ብከምዚ ምርኣዩ ብጣዕሚ ዝሕጉስ እዩ ብልቢ
ስለዚህ ተሓጎስ ኩሉ ለይቱን አትየ ዘለኹ ማለት እዩ እሹፍ ተክልቲ ሃይለ ደደቢት ዘውፅኦ ሓበሬታ ከም ትሰምዑ ዘለኹም ኣዝዩ ዝሕጉስ እዩ ከዚውን ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ወይ ድማ ትግራይን ኤርትራን ኩናት ኣይድልየና ንብል ብምክንያት እዩ ከዚውን እዞም ተፈቲሖም ዘለው ኣሕዋትና እንኳ ሕጎሶም ክብል ይደሊ ከዚውን እዚ ዝግበር ዘሎ ናይ ሰላም ክያዶ ኣዝዩ ዝሕጉስ ደስ ዝብል እዩ ልቶም ሚቲ ዝኾኑ ኣብ ኤርትራን ብዙሕ ዓመታት ተኣሲሮም ዝነበሩ ኣሕዋተይን ኣቦታተይ እውን እንኳ ሕጎሰኩም ክብል ይፈቲ እሹፍ ተክልቲ لما أنت مدونا الزمس سنيرو أبزغ تصل فيديوش كأن قاني موتشكم ببلغم السلام خن لي السيا